پڪو ديشي تنهنجو سائين منهنجو سائين تنهنجو سائين سنڌ جو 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 سائين. جڏهن شهيد بابا هوندو هيو اهو ڪنهن پروگرام ۾ ويندو هو ته تڏهن اسان انهن سڀني دوستن کي آهن ته اهي سڀ منهنجي بابا جا دوست منهنجا چاچا آهن. اسان جڏهن ننڍڙا هوندا هئاسين انهن کي ڏسندا هئاسين ته هي بابا سان گڏ هلن ٿا. اسان انهن دوستن سان بابا سان پوء گڏ هلياسين. انهن مان ڏاڍي محبت ملي. اڄ هو اسان سان گڏ ناهن. اسان. توهان سڀني قومي ڪارڪنن کي چئون ٿا ته هو جيڪي قومي تحريڪ جي جدوجهد ڇڏي ويا آهن اسان انهن کي پورو ڪيون ۽ ان جي لاء اڳتي وڌون. توهان جي مهرباني.